نئے چیز ونان ییتس کالس اس کوشر بیکل بناوان بناوان ختم گو سب دبان لگو میٹر مگر بجم پانچ ست یونٹ مپو تو اس دمو پانچ ست یونٹ وندس منز کوشرس مپو رت کالس ترات یونٹ مپو انی گٹ چلیے گاشیے صبح ہوگی اپنی پارٹی آئے گی آپ کو یہ بجلی کے مصیبت سے نکالے گی ٹیکس کے بارے میں اپنی پارٹی کہتی ہے گورنر کو کوئی حق نہیں ہے ٹیکس لگانے کا ٹیکس لگے گا اپنی سرکار کی وجہ سے اپنی پارٹی دیکھے گی کیا کرنا ہے کیا نہیں کرنا گورنر ٹیکس نہیں لگا سکتا ہے اپنی پارٹی کہتی ہے تہم غیر قانونی لکن ہند لکن خلاف قانون بنائیو اپنی پارٹی ہے یہ تم سارے قانون جائز یم لکن خلاف آس تم سوز بان ہل اپور اگر چنائی ان کیس مت حکومت کیا کرنی زار پار کر ثانو تہ نش ووٹ ام خاطر کہ اس گھس نی جیل بار ٹھیک ہم آن پنی آزادی تو اس کی ہو تم ہاں گھن جیل کی تو مگر تہ پانس سوچو تھی کرو بی پانچ ویری تتھے کن ضائع آج تھی اخا ونان آج ونان دپان فلان چیز تو فضلان چیز تم دہ کیا گیا ٹافی تو دود آنے سا گمت آج تم دہ تمس یاد تم تم بچ آج تمس بچ پہ یاد یل حساب ہن تیل کی ہمو نس زاس دہس مز بچ مر یاد چھا یہ گو نا کرکٹ اس نا بچ گا یہ وتہ پہ نا کرکٹ گا ہیر کن اللہ تعالیٰ کر غریق رحمت تس تم سندس مالس کورو آزک تام مداوع کنس اس کی ہمو نا تیل گڈ تم حساب تم اکس ہتس دہن بچن ہند پہ کی ہمو نا زاس شروع حساب کم بتھ اس نش بی نیران بی واتان تہ مز کہ نا وہ کرو اس کیا کرو تھی دیتو نا موقع من